جتنی سڄݨ، دوست، بزرگ، بھرا، برادری، وسیب دے جتنی تشریف فرما ہیوے، ہر بندے کوں علم ہے۔ ہک ایہو جیہاں بندہ ہا، ہر دل عزیز بندہ ہا، من بھاوݨا بندہ ہا، خوش طبع، ہمدرد، مخلص دوست۔ میݙی مراد عزت مآب جناب ملک ذوالفقار علی مرحوم رحمت اللہ علیہ، انہاں دی ایصال ثواب واسطے حاضر تھئے ہیں۔ میں کل حاضر تھیندا پیا ہم، خان ٻیلے ویندے پئے ہاسے۔ حافظ محب علی کوں میں فون کیتے، میں کہ گھنٹہ ݙیڈھ ہے پیا، میں انہیں آکھے فجری کوں ختم شریف ہے، قل خوانی شریف ہے، فجری کوں حاضری تھی ویسے، چلو سارے سڄݨ دوست ہوندن پئے، چند کلمات ہی برکت واسطے تھی پوسن۔ نیاز مند حاضر تھی ڳئے۔ اللہ تہاݙی وی میݙی وی حاضری اپݨی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ میں کوئی زیادہ لمبا وعظ نہیں کرݨا، خطاب میݙے سائیں فرماوݨے، حافظ صاحب ہوݨی چلو اعلان چا کیتے۔ میݙیاں ݙو ڳالھیں ذہن وچ رکھ گھنو۔ حیاتیاں ݙو قسم، ہک دنیاوی حیاتی، بسم اللہ، ٻی برزخی حیاتی۔ توجہ ہے بھلا؟ اݨ سونہے ٻیٹھے ہیں، نا واقف ہیں، ٻیٹھے ایویں ہیوے جیویں ساکوں ڄاݨدے نہیں وے تے اساں تہاکوں نہیں سڄ۔ جیندا ہاں ٹھرے ذری زور دا آکھو ہاں۔ نہ، نہ، جیڑھے ٻلیندے رہندے، اچا آواز، اچا آواز نہ۔ ہک اے جیڑھا من بھاوݨا بندہ ہا، ݙاڈھا دل والا بندہ ہا، تے اوندی قل خوانی تے تساں ایویں روزہ رکھ، روزے کوں ہالی دیر ہے ݙو ݙیہاڑے۔ یا فجر یا ٻی فجر، بس۔ روزہ آندے بعد اچ چھکیا کوں ہک واری۔ حیاتاں کتی قسم ہن؟ ݙو قسم۔ ہک دنیا دی حیاتی ہے، ٻئی عالم برزخ دی حیاتی ہے۔ جیڑھا دنیا دی حیاتی دا ذکر ہے، اوہی قرآن اچ ہے۔ جیڑھی عالم برزخ، عالم برزخ سݙیندن پردے آلی، قبر آلی حیاتی، اوہی وی قرآن اچ ذکر ہے۔ اللہ پاک ارشاد فرمائے، وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان۔ جیڑھی تہاݙی ہے تاں دنیا والی حیاتی، اللہ سائیں فرمائے، اے ٻالیں آلی کھیݙ ہے۔ ٻالیں آلی، إلا لهو ولعب، اے ٻچیاں آلی کھیݙ ہے۔ جیویں اے سکول دا میدان پئے تاں چٹیل میدان، خالی دا خالی، ٻچے آ جو ڳن، کوئی کرکٹ کھیݙدا پئے، کوئی لک چھپ کھیݙدا پئے، کوئی کبڈی، میدان اچ رونق بݨ ڳئی ہے۔ لحظہ اوہو گزرے، وچے ہر کوئی ونڄݨ آلی ڳئے، کھیل ہی ختم تھی ڳئے، میدان خالی تھی ڳئے۔ اللہ فرمائے، تساں کائنا ہاوے، تہاکوں حیاتی ݙتیم، تساں آ تے کھیݙ اچ رجھ ڳئے وے۔ کوئی کیرھا کم، کوئی کیرھا کم، کوئی کیرھا کم، جݙݨ موت آوݨی ہے، آکھو ہر شے مک۔ اے ہیوے تہاݙی ساݙی حیاتی دنیا والی کھیݙ ہے، بس آیا تے ڳیا۔ جیویں لمبڑ تھی ویسے، بہرحال حیاتی دنیا والی، ٻی ہے قبر والی حیاتی۔ ہݨ توجہ کرائے، او ہے من عمل صالحا من ذکر أو أنثى وهو مؤمن، بسم اللہ، وهو مؤمن فلنحيينه حياة طيبة۔ اللہ سائیں فرمائے، کوئی بندہ ہے، کوئی شخص ہے، عمل چنڳے چا کرے، مردیں وچوں ہے یا عورتیں وچوں ہے، ایمان ہوویس پیا، بے ایمان بد عقیدہ نہ ہووے، ایمان ہی پلے ہووے، عمل وی رلے ہووے، اوندا نتیجہ کیا نکلدے؟ فلنحيينه حياة طيبة۔ اللہ سائیں فرمیندے، میں اوکوں ضرور، ضرور، ضرور حیاتی پاک عطا چا فرمینا پیا۔ ہݨ ہک ڳالھ جیڑھی توجہ جے میرے ݙکھائے، نہ دنیا والی حیاتی پاک نہیں ہوندی۔ اتھاں تاں اللہ فرمائے، إلا لهو ولعب، ٻالیں آلی کھیݙ ہے۔ تے جیڑھی قبر آلی، فلنحيينه حياة طيبة، او پاک حیاتی ہے۔ ذری اگر ہیندے وچ آکھو تاں فرق ݙساں۔ نہ، سارے الاؤ تاں ول سݨوینا میں۔ اے ٻالیں آلی کھیݙ ہے، او پاک حیاتی ہے۔ ایندا کیا مطلب؟ ہݨ بات توجہ دے، پڑھے لکھے حضرات ٻیٹھے وے تے۔ ایندا مطلب اے ہے، جیڑھی ہے تاں دنیا والی حیاتی، جیڑھے ویلے بندہ دنیا تے پیدا تھیندے، توجہ ہے، دنیا تے پیدا تھیندے، اکھ جو بھالے اماں تے پوندی ہے، ابے تے پوندی ہے، نانکے تے پوندی ہے، ݙاݙکے تے پوندی ہے۔ جیڑھے ویلے بندہ دنیا تے اکھ بھلیندے، اوں ویلے اے حالت گزردی ہے، دنیا دے اتے، اے خاندان دے اتے دید پمدی ہے۔ تے جیڑھے بندہ قبر اچ ویندے تاں واللہ یقین کرائے، قبر دی پہلی رات ہوندی ہے، سامݨے عربی محمد دی ذات ہوندی ہے۔ ہیں وجہ واسطے بزرگان دین فرمیندن، یا رسول اللہ، حق چار یار۔ ہیں ڳالھوں بزرگان دین فرمیندن، فلنحيينه حياة طيبة، ضرور ضرور اساں اوکوں پاک حیاتی عطا فرمیندے ہیں۔ ایندے وچ ہک ݙو راز ٻئے وی کھڑن، او علماء ڄاݨدن۔ حضرت العلامہ مولانا قاری محمد میاں صاحب تہاݙے سامݨے، کیونکہ ہر ویلے ٻچیں کوں پڑھیندے ٻیٹھن، شام فجر ایہو کم ہے، بہت بڑے منتہی کتاباں۔ ہک ہوندے فا، ٻیا ہوندے ثم۔ توجہ ہے؟ فا ہوندے تعقیب مع الوصل واسطے، ثم ہوندے تراخی واسطے۔ اگر ہݨ ڳالھ اے، بندہ عمل اتھاں کرے، اوکوں پھل ونڄے قبر اچ ملے، لمبڑ نی ہوندی۔ اللہ سئیں ثم نی فرمایا، اللہ سئیں فرمایا فلا۔ توجہ ہے؟ ثم نحيينه نی، فلنحيينه۔ ایندا کیا مطلب ہے؟ دنیا تے عمل چنڳے کر، اللہ فرماندے کر اتھائیں، گھن اتھائیں۔ توجہ ہے؟ ہیں وجہ واسطے دنیا تے رہے تاں پاک حیاتی۔ ہݨ میرے توجہ، پاک حیاتی وت اے ہوندی ہے۔ حضرت غوث پاک، رمضان شریف دا مہینہ ہے، ہک غلام آ ڳئے، اڄ تاں روزہ میݙے کنے افطار کرائے، اچھا تیݙے کنے آ ویساں۔ او ڳئے تے ٻیا آ ڳئے، اڄ تاں میݙے کنے افطار کرائے، اچھا آ ویساں۔ او ڳئے تے ٻیا، 40 بندہ آئے، 40۔ ہر کہیں ایویں پئے، حضرت آکھے آ ویساں۔ جیڑھے ویلے فجر تھئی، ہک ٻئے کوں آہدن مبارک تاں ݙیو، کل میݙے کنے غوث پاک افطاری فرمائی ہے۔ اوں آکھے توں میکوں مبارک ݙے، میݙے کنے آئے ہن، توں آہدے میکوں۔ اوں آکھے وے میکوں مبارک ݙے، میݙے کنے۔ او آہدے میݙے کنے، او آہدے میݙے کنے۔ پچھے ایویں توں توں میں میں۔ آکھے اچھا جھیڑا نہ لاؤ، حضرت کنے ڄلدے ہیں، انہاں کنے پچھدے ہیں جو تساں کیندے کنے آئے ہاوے۔ جیڑھے ویلے حضرت غریب نواز غوث پاک کنے ڳن، حضرت غوث پاک فرمائے، اے تاں تساں 40 بندہ آہدے کھڑے وے، اللہ پاک ولایت دا او مقام ݙتے، حیاتی پاک ݙتی سی، اگر 70 جاہ تے ونڄݨا چاہواں ہا تاں میں عبدالقادر جیلانی ونڄ سڳدا ہم۔ معلوم تھیندے اے پاک حیاتی ہوندی، اے وݙا مضمون ہے جیڑھا ٹک، لیکن کوئی ضروری نہیں ہوندا۔ اڄ میݙے استاد العلماء، سارے استاد، میں پڑھدا رہ ڳیا ہم۔ کیڑھا بندہ نہیں ڄاݨدا اوں جوان کوں، شیخ الحدیث و تفسیر حضرت العلامہ مولانا منظور احمد صاحب فیضی رحمۃ اللہ علیہ۔ اڄ آپ دا عرس مبارک ہے، ختم شریف ہے۔ ول ہر سال استاد زادے یاد کریندے ہوندن، اے نیاز مند وت حاضری ݙیندا ہوندے۔ صرف اے ہئی ملک صاحب کیتے دعا منگݨ کیتے آئے ہاسے۔ چلو اوں آواں تاں ہک ٻیٹھے ہوون ہا، ݙو ٻیٹھے ہوون ہا، چار، اڄ ہزاریں سینکڑیں دی تعداد اچ آسن سڄݨ۔ دلی دعا چا کرو، اللہ سائیں ملک ذوالفقار علی کوں جنت اچ اعلیٰ مقام۔ نہ نہ، زور دا کجھ نہ ہانٹ۔ اللہ پاک کوں حضور دی کچہری نصیب فرماوے، حضور دی رحمت دی چھاں نصیب فرماوے۔ جتنا اوندے لواحقین ہن، اللہ صبر جمیل دا اجر عظیم عطا فرماوے۔